دروازہ کھلا پیا، کشا نہ کشا چیندے ہیں۔ آ بلال آ، کشا نہ کشا چیندے ہیں اڄ۔ دروازہ کھلیا پئے۔ ݙیکھ کوئی ٻیٹھا تاں کائے نہیں۔ اندر ہک شے، ہک روپے کائنی، نہ موبائل نہ کجھ، کشا کائنی۔ چائی۔ اندر کشا کائنی، نہ موبائل نہ پیسے، کشا کائنی۔ ٻیا تاں ہݨ اے ݙنگر تاں نہیں کھول سڳدے۔ ہاں، لکڑی تاں۔ بھائی، اے گݙے لکڑیاں چیندے ہیں۔ چاہے۔ واہ۔ چوں نہ چوں۔ ݙیرا وݙا نال اگر سوکھا چاوے، 12 نہ ہووے، ہول آوے، گھر تک چاہی ونڄے۔ واہ رحمان۔ دروازے کوں نسے ڄلدے، ایں دروازے کوں ڄلدے ہیں۔ اے دے ڄلدے ہیں۔ ہاں، ایں دروازے کول۔ بلال آئی دروازے تالا ماریا کھڑے۔ اے دروازہ گݙا رکھ دے اتھائیں۔ تے اوں گیٹ کول ݙیکھ آ، کوئی ٻیٹھے کائنی ٻیٹھا، رکھ۔ رکھ، رکھ، میں ٻیٹھا، جلدی آ، ݙیکھ آ۔ جلدی آ، جلدی آ۔ کون ہے؟ آ جا، آ جا، آ جا۔ ادھر کیا کرݨا ٻیٹھے؟ اے لکڑی ݙیکھݨ آیا بھئی، ٹھیک بݨ کیویں؟ لکڑی ݙیکھݨ ہے؟ جی ہاں۔ تے پورا ہفتہ تھی ڳیا توں اتھوں لکڑی میرے چیندے کھڑے وے۔ میں لکا ٻیٹھا ہم اتھاں گھر۔ اچھا۔ ہاں۔ آئے تو پکڑے ڳئے۔ میں ݙیکھݨ آیا، میں ٻیٹھا وی۔ ٻیا چور کݙے ڳئے؟ ٻیا تیرے نال ہک ٻدھا ہئی۔ ٻیا اُݙے لنگھ ڳئے کم۔ کݙے کم لنگھ ڳئے؟ اے ٻاہر۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ تے لکڑی ہݨ کوئی ٻیا کتھن میرے؟ میں ٻیا کائنی چا کے، میں ٻیٹھا ہم اُتے حالی۔ اے پہلا گݙا چاہیے پہلا، پہلا حالی، اے دروازہ بند ہے توں ڳالھوں۔ اے 40 گݙا میرا کھڑا ہے، کتھاں 15 گݙے بچے کھڑے، کݙے کݙے وے ٻئے؟ بھائی کائنی چا کے اساں حالی۔ توں ہی ݙیا۔ ادھر، ادھر، ادھر۔ ادھر بھائی۔ اتھائیں کر ٻہہ، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ میں تیرے ٻئے چھوہر کوں پکڑیا، میں آندا پیا، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اتھائیں کر ٻہہ، میں بھڄ نہ پیا، توڑا ویساں۔ نہ، میرے پیو دا ناں نہیں آندا میرے کوں۔ تیرے پیو دا ناں نہیں آندا؟ کوئی نہ۔ کیوں نہیں آندا؟ نکا ٻال ہے۔ ہاں۔ فٹر بھی نے۔ اتھائیں ٻہہ، میں آندا پیا، چھوہر کوں پکڑیا، ٹھیک ہے؟ اتھائیں ٻیٹھا رہ۔ او ڳئے لڳا۔ میں بھڄ ونڄاں، میرے کوں ماریسی۔ شکر ہے، اڳلے پچھلا کسرا کٹے لکڑیں دا جیڑھا چوری کر ڳئے، توں کرو۔ حالائن دی توبہ ہے، چوری نہ کیتی۔ ݙٹھے اُتے ٻیٹھا ہمی، ہک میرے کوں نامراد پھسا ڳئے چھوہر، چھوہر دی اُلی تے چڑھا ہے، پھسا ڳئی میں۔ کہیں دی اُلی تے نہ چڑھائے۔ یار، میرا ساتھی کݙے ڳیا، جیڑھا میرے نال لکڑی چوڑ۔ پتہ کݙے ڳیا یار؟ پکڑے! نامراد بھڄ ڳئے۔ بھا لڳے۔ چلو والا ہتھیار سی نا۔ یک میرے لکڑی ڈھو ڳئے نا، بھا لڳے۔